مسلمانا در این شماری شمایوما غریب و به کسو به یا شنایوما بولای جمانای چیلیم را پر کنید بری مسافری را که امشب اینجایم فردا کجایوما بولای جمانای ما قربانی دو چشمانی حقیقت سونی ما وصل نکو میبشم رفیقت بولای جمانای سونی ما وصل نکو نامجور میشی اگر نامجور شوی میبشم طبیبت بولای جمانای وی مریض هستم مریضی بیستر هستم اما شفا خامانه ده پیشی دکتر هستم اما بولای جمانای وی شفا خانه شفایی داره یا نه با این دردم دوایی داره یا نه بولای جمانای واخ بابای ما قربانشم مای کورت دولی دا گرمی بیخوا نکو باری دولی بولای جمانای دا گرمی خوا نکو تو میگیرد با وقتی ویسی نمالی خوا میگیرد بولای جمانای سمن رازین کنم تا بی دلی خود الله با دمی زبورم پیشی گولی بی خود الله با مامای جان کی ما برم گولم خانه نبام شد الله با قد کی خالی کنم دردی دلی بی خود الله با مامای جان سری سنگا شیشتم شیشته منم مات الله با دو سه طول زدم امر منم مات الله با مامای جان وی دو سه طول زدم طول برنجی الله با مرا پنچر کرده روزی غریبی الله با مامای جان